بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه ورزقه عن وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، وأجل فرج آل محمد. اللهم صل على محمد وآل محمد. صلوات تلاوت فرماؤ. کہنادہ اللہ جملہ مومنین مومنات دی عبادت قبول فرما، بانیان دا صفے ادا وچھایا قبول فرما، جنہ دے نئی مالک پتر عطا فرما، توقیر قادم کو ذکر پاک دے صدقے حیاتی والا وارث عطا فرما، اور جملہ بانیان دے جو مرحومین ان درجات بلند فرما، اللہ ہی بارگاہ کو تا ظہور قائم آباد فرما. ان سارے دعاؤں دی قبولیت واسطے صلوات اچ آواز نال پڑھو. میرے بعد میرے انتہائی معزز مہمان جناب انتصار اور مولا دے ذاکر ڈھیر سارے بیٹھے، میں مہماناں دے احترام وچ مختصر جی حاضری تے سونی سونی مجلس، سونی سونی مجلس انشاءاللہ وہ سارے مہمان ہیں، مالک انہوں نے زندگی دراز کرے، وہ کھل کے مجلس پڑھ گئے، پڑھنی بھی چاہیے، مہمان ہیں دور دا سفر کر کے، یہ سارے مہمان انہوں تو بھی دور دا سفر کر کے آئے، یہ میں چاہنا جو یہ بھی زیادہ مجلس پڑھیں. اسا ٹائم میادہ میں تھوڑا پڑھا تے مجلس وڈی پڑھا. بسم اللہ حیدری. اللہ زندگی کرے چاچے غلام عباس فرید کے صاحب دی سونی مجلس پڑھ گئے. میں ایویں جیویں اج قسمت نال فرید کے صاحب دی بات پڑھدا پیا، ایویں پڑھنا ہوئے تو یہ بات بھائی مجلس ہی پڑھنی ہوئے نا، میں ڈرائیور کو یا سوزی کو آدھا بھی بانی ہو تو فون کرو، ساری گدی پھنس گئی ہے، سنا ہی آ سکتے. اللہ انہوں نے زندگی دراز کرے. تو اصل میں کتھے کتھے لمبی مجلس میں ہی پڑھنا، لیکن محرم نہیں میں ہر مجلس لمبی پڑھنا، وہ میں کدا کتھے میں دل آکھ رہنے زیادہ رش نہ ہو ایسا کرنا تو وقت میں لمبی مجلس پڑھنا. تو میں آج تو کوئی شعر سنے نا جہاں بعد انشاءاللہ تو ہمارے ذہن بالکل فریش ہو گئے، سن مجھے سنن واسطے تیار ہو گئے. سو سہرائے کربلا کا نقشہ عجیب ہے، سہرائے کربلا کا نقشہ عجیب ہے، نہر فرات دور ہے کوثر قریب ہے. ہائے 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 بسم اللہ بچڑے جی مل کے سبحان اللہ بسم اللہ بابا. سہرا کربلا کا نقشہ عجیب ہے، نہر فرات دور ہے کوثر قریب ہے. بابا آغا حسین مرحوم دے درجات بلند ہوئے، میں انہوں نے مجلس سنی، میں بزرگوں نے مجلس آج کل الحمدللہ نیٹ دا دور آ گیا، جنہوں کو ایسا نہیں سنا انہوں نے مجلس سن کے دل خوش تھی دے بھی کیسے عظیم ذاکر سارے ملک اچ گزرے. او ایک بند پہ پڑھنے ہیں دامی دی رات دھم گئی، حسین دے سونے پتر آزان آکھی، شبیر نماز پڑھائی، نماز پڑھا کے پتر دا ہاتھ چا پکڑے حسین، تے شبیر خاک تے بہ گئے، فضا دسے علیہ بھرا چھے کناتاں دے بہر ہک دے اندر،
پوتر کو نہ لا کے مٹی تے بیٹھی ملکہ شرم و حیا بی بی ایویں ائی ہے جویں تسا پانی لاں لے بھرا دے گل چ باہ چ پائیں تیرو کے ادیے میں دے لاں
مدیا گھڑیاں ہیں خان سر والے او جناب ماں تو اجازت منگن تو نے جو اما میں موت ہویا درجات بلند ہوئے میرے استاد مرید عباس لنگا سنگ دے او فرمیندے ہوندے ہیں ماں دے کول ہے ماں اما موت اجازت بچڑا دے گل لگ گئی ہے رو کے را دیے علی اکبر 18 سال ماں تو موت منگنی آئی ادی سمجھ کھڑیا لو سجے کھبے جامن واسطے رو نہیں کرے گا جو تو ان روحانیت نال بیٹھا سننے تو میں کیوں نہ سنا ما حسین دے سونے پتر دے جملے یہ والا پڑھا یہ میں کل سینی تعظیم کرے نہیں کرتا ہے اکبر دے اے سانگے تو تو بی بی آدھی اے باہو میں تیریا پوشاکاں بنائی ہیں فہندا ونٹ لہندا آدھے ماں پا ونٹ لہندا مقصد بی بی آدھی اے بطول دینو سب کو جانے اے پہلا ٹائم اے دیگرے لے لٹ پہ ونڈی ہے تیرے کپڑے شامی لٹ لے ویسن اتنا اکسا میرے بچڑے میں سمجھ کرو بزرگی میں پڑھ دیا ہے پتر دیا پوشاکاں تبدیل بیٹھی کریں دیئے جا ضعیف آتائیے سار آسا دی تیر تنا لا کریے آدھی علی اکبر کافی دیر ہو گئی ہے پالن علی ماں دونی لے گئے میں تمام محسوس کر رہے ہیں علی اکبر آدھے اما جے پھپی محسوس کر گئی بی بی آدھی لجبال دی دیئے نراز نتی سی جے ہو گئی منامند طریقے یار موت دی اجازت بند پڑی کھو بند آلے رو پائیں بند سنن آلے لسن آلے رو پائیں
ہن انہاں واسطے ایک مرسیہ پڑھدا جڑے مرسیہ دے بہن سمجھ رہے ہیں مقصد تو مکھن ہے نا ساڈا گھر ہے کوئی ذاتی نہیں مننا ولی وعدے دے مطابق مہمان کو منبر دے ہاں علامہ حسین بخش جالا صاحب انہاں دے میں ڈھیر مجلسہ سنی ہیں وہ فرمایا ہری جنا علی اکبر گھوڑے تے سوار تھا ہے تے گھوڑا جو ٹرے نا تے پچھوں پالن والی ماں دے پیراں دی قدماں دی آہ سنی ہے ایویں رکے اماں کیوں بی بی ابھی ایک دفعہ جھکا تھی نا علی اکبر جھکے تے ماں سینہ چمائے بات قبلہ جانا سے فرمانے ہیں دوسری دفعہ پھپھی سدے علی اکبر ماں تو سینہ چمائی تا داڑھی تا میں بھی چمنی ہے چلا ہے قبول ہوئی بابا علی اکبر جھکن ماں داڑھی چمی پالن والی ماں وہ فرمانے ہیں اجا گھوڑا کنا تو باہر نہیں گیا حیران رک گئے علی اکبر یہ واگ ہلائیے گھوڑا کیوں نہیں ٹردا میدان تو ڈر گئے قبلہ جانا صاحب بول رہے ہیں لفظ حیوان سر دا اشارہ کیتے زمین والے پاسے علی اکبر دیتے تا ساڑھے ترائے پون چار سالہ میں ہے جیڑی گھوڑے تے سم پکڑی بیٹھی ہے آدھی ہے میرے ویر دا گھوڑا نہ گھنو ہے تے گھنو ہی رہے میرے بھرا جیدہ نہیں ہونا علی اکبر در کیوں بہن ونڈر نہیں دیں دی بی بی آدھی اممہ دا قدر آزائی انہا سینہ چمیں پھپی ڈالی چمی میں ڈکا دے چھوٹا ہے نہ میں سینہ چم سکتی ہوں نہ میں ڈاڑی علی اکبر آدھر چاندے کیا ہو آدھی جی میں زین بچ بیٹھے ہو ای میں زین بچ بیٹھے رہو رکا بچو پیر کٹھے ہو علی اکبر دے پیر دیا تلیاں چمکے آدھی ہے آج مدینہ ہوندہ آج وسر نہ روتی بسم اللہ کرا شاہ جوانے میں دعائے شلک کہیں بھیر دے بھیرا نہ مرے میں اوکھی نبودی ہے بھیڑی دی جنہاں دے بھیرا پری بھنجن پتہ ہی حسین دی بھی کو ویدہ پیت جیدہ دے بلنا قبلہ علامہ اظہر حسن زیدی مرحوم او ایک خلاف سا دے ہوں گے ہیں اللہ راہ سنی تور تور دے دیا رہی ہیں ناک بار تور گیا آخری ٹیبے تک عباس نالن ختم یہ مضمون سارے کل گھنٹہ گھنٹہ محرم میں سنی بیٹھے ہو میں جیلا منٹج مکاملا چاہنا تیبے تے عباس دے دیکھنن خیمہ دے در تے بڑھڑا پیو علی اکبر دے نعرہ تکبیر دی آواز سن کے خوش بیٹھا تین دے شبیر دے عدد بیٹھن شاباش سونا ودہ لڑنے میں دا سونا بچڑا سونا ودہ لڑنے میں دا ضعیفی دا سارا بچڑا قبلہ علامہ غلام در کلو صاحب دی مجلس میں بابا شاہ کربلا بیٹھا امام حسین دے حرم دے بیر میرا دل کی تے میں تھے کہ عالم دی زبان و علی اکبر دا مضمون سنا میں علامہ غلام در کلو صاحب دی مجلس نیٹ تو گولی او فرما رہے ہیں علامہ شیخ مہدی قبر امام حسین علیہ السلام تے پڑھی ہک دی علی اکبر دی شہادت جنہ بنی اسد دے لوگا مجبور کیتا ہی بڑا گریہ ہویا مجلس آدھی جب ہو گئی ہلے چلا گیا ہلے مجلس پڑھ کے شام غریبہ کربلا والا جائے ملے شام غریبہ پڑھ کے تے سنتے نا عالم خواب بچ دے دے کالے برکیا بھی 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 ہے تیری نالا کیا دی علامہ صاحب میں تیری منت کرے نیا مل قبر حسین تے ہم یک بار در مضمون نہ پڑھا ہے بی بی میں روایت غلط پڑھی ہے بی بی آگے تو سا پڑھا تھا ٹھیک ہے تیر کو کیرا پتا ہے سادے نال کیری گزر دی رہی ہے تیر شہادہ شروع کی دیئے میں شام علی دی کربلا آئی ہوئی ہے ایک حق علیہ بابا بابا جلدی آ میں رہنا پیا میں جب پڑھنا ہی سوکھا دی تو ادھا سننا ہی سوکھا دی جائے گلے علی اکبر رکھے نا میں لانا پیا چاچا عاشق سینسا لوٹیاں نے گلاف سا دے ہونے ہیں حسینی میں سجے کبھی ہاتھ مارا لگ گیا تھی آدھا بیٹھے کتھا لگتا ہے کتھا لگتا ہے میں نے ضعیفی دا سارا شبیر اوکھا توڑ کے جوان پتر دی لاش دی آئے کہ بزرگ دا کر دا باندے گانے بننے سیرے پہنے شلا مرن نا پتر کہیں دے ہر کہہ دی نب ویدی ہے نئی نب دے جھٹ میں انہوں بھیڑی دے وائے انہوں حسین مقتل دے تو رہے
علی اکبر دے سرا دیا بیٹھے غریب بولن دے او تو کوئی ایک بان سناوا اون دے بعد جڑے مرسیے سنن والے بیٹھے ہو تو کوئی ایک دا مرسیہ سنا کے منبر اپنے مہمان دے حوالے مالک انہاں دے سفر سارے زاکرین دے سفر بے خطر فرمائے اللہ تو سمومن نال حسین دے ذکر مست رکھے تو ز حسین کو موقع دے دیو ذاکر حسین دی لوکی کہانی پڑھن تتا رو دے ہو تو سارے حق دعا کیتی کرو اس تو کو میں ادا ماشاءاللہ کئی جوان تے اوکھی گھڑی نہ ہوے اگر کوئی اوکھا ویلا ہوے نا تے پوتر پیو کو سڈے تے پیو کو آنے دے رو ونے جدی پیو آسی کہن لے پوتر دے ہاتھ چوں سی کہہ ویلے موں چوں سی اکسی ناراض نہ تھی تو سڈے نہ رہے میری مجبوری ہے بات مجبوری دی وجہ دسے سی میں دیر نال کیوں آیا میری اے مجبوری ہے میری او مجبوری ہے سرا دی بیٹھے حسین رونے بیٹھن تے رو کے بیٹھے آ دے نارا جو حسین کچھ میں چاہنا ادے بابا میں ترن جو کرنا گیا شبیر فرمان نے ترے دانا الما والا جی میں نال کھڑا ہاتھ بن کے آدے میں دے جی نے نچاؤ سیدا دے کہ چاون تی تتنی میں جیسا اے میرا پہلا پرچائے گرا میں حل کرنا ہے اوکھے چاہ کے لاش حسین پت دی لاش ہے میں آ رکھیے ادے آو میری بھیری میری دھیاں شادیاں سگن جی بابا جی بچ لے جی ہارے دا